بمنتصف شعبان هل المنتظر عجل الله فرجه. هذا صوتك وهذا جوابك. هذه الليلة ندعو لفرج المولى، ليلة جمعة وليلة المنتصف من شعبان. بمنتصف شعبان هل المنتظر، بس هذا دعائك. بمنتصف شعبان هل المنتظر، 15 شعبان هل الحجة، 15 شعبان هل الحجة، بالفرح شمع السعادة نوجه، ربي يرزقنا زيارة وحجة، يحلى هالليلة بمحافلنا السهر. منتصف شعبان هل المنتظر، منتصف شعبان هل المنتظر عجل الله. كل مهجنا الليلة يمسى مرة، بليلة الميلاد تشتم عطره، بلشي من عيونه تكسب نظره، لو عن احواله يوصلنا خبر، لو عن احواله يوصلنا خبر. بمنتصف شعبان هل المنتظر، يم ضريح العسكري بليلة سعد، يم ضريح العسكري بليلة سعيد، نحضر بمشموم وبباقة ورد، الله ما علينا من حقد أهل الحقد، ارفع ما علينا من حقد أهل الحقد. شيعة المهدي ونعلنها بفخار، شيعة المهدي ونعلنها بفخار، ولو يصح يمجم كران الليلة. يلا ابو احمد، ركعتين زيارة نصلي له، ركعتين زيارة نصلي له، ومسجد السهلة نحن نجيله، بلشي يمنا سيدي مروا عبار، بلشي يمنا سيدي مروا عبار، يملي كل هالدنيا عدله وقسطه، الله وبين هاي الناس كلها يبسطه، بس يصح قانون نهجه وخطه، كل من النهجه يضد خاب وخسار، الله الله كل من النهجه يضد خاب وخسار. يا إلهي احفظ لنا القائم، يا إلهي احفظ لنا القائم، رد من غيابه يا رب سالم، وبيه قر عيون أمه فاطم، الله وبيه قر عيون أمه فاطم، يمتى يرجع طول علينا السفر، يمتى يرجع طول علينا السفر، يمتى يرجع طول علينا السفر، عجل يمتى يرجع طول علينا السفر، يمتى يرجع طول علينا السفر، عجل الله فرجه، عجل الله فرجه.